हमारे चैनल को सब्सक्राइब करें, बेल आइकन पर भी क्लिक करें ताकि आप रोजाना अच्छी अच्छी वीडियोस देखें और वीडियो को लाइक करके बताएं कि आप हमारे चैनल को पसंद करते हैं। बोझान चुका स्क्वायर साहब बोझान आज बहुत सुस में पाने पाने है शायरी करा पाने है पाने। अच्छा आने से बड़े नफीस तला बोझना के बोझ खास बोझना बोझना चलिए थावक नाई कांतो लो लो जार में कावज वंतो लो लो चलिए थावक नाई कांतो लो लो बट हुई आवरेंगे मंचो पोपूर बट हुई आवरेंगे मंचो पोपूर आया गोया आया राजेंद्र आज क्या अन्य गर्दन राजेंद्र यानी नाज क्या अन्य गर्दन तो यार ये मैं मंगा पत्थर क्या जी यार चलो सुल्मेरन बहुत ऐसा करत अदरखाल हटा लो सुल्मेरन तो वो मैं बादल تم کیا چھو تم چھو نو ہاری تا وگنا کانتلو س کیا چھو وارا دونا چلیے تا وگنا کانتلو گرسپ گرسپ بیوقوفا شکسلا دا اگر پای لگی کاستی تو کلام کران بکوشس بڑی بابا سے 15 کروڑ گور بوست ہاں 15 کروڑ اس ہاں نا کیم سا دا گئی چے بو جاتا یا پریا اجا خاندانی مے چھنی شکس نظر چان پٹ مے ہس مالس جنت گارس لال چوک برابر 5.5 کنال زمین اخر وان دس مے کھوج جب تک زمین اس کے گو تو آسمان کھوتا زمین اس وتا گو کھوت اے کردم بے وقوفا جان چکنا چھوا دکاندار بنکر والو پٹری والو چھاپڑی فروشو تھاپڑی فروشو تھوک مے تے دپ چھنس بلائے بوچس خان دینی بمال لگ نتا کراک ترات گود یک دمان انتخاب وکست وکست کارس کاکس مگر بوچس خان دینی بمال لگات خیرگی مگر اگ جزت بانی خوش صاحب میں ناس چنم باستان تیو اتاشی اے کرچپ چاکی چھینا شکس نازر شکس لد کرچپ اور ہا یہ وان کام بوجا کام دیو مرتب دیو مرتب شاوا لگا دیال وانا دیال وانا چلیے تاوق نائی کانت لو لو اے مچکاک چلیے سوٹ نہ کھا چڑی تلا کوستانیا چا عالم کران اے مچکاک اے ا کتا ونے امس تھیا کرج چھپ یا چھ خوش کی اچھا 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 اے مائی صاحب اے السلام علیکم السلام علیکم السلام علیکم جناب چا وار پ السلام علیکم السلام علیکم او ہو بشیر صاحب بشیر ایو چھ پد گومت ہا ہے ہے چھ سا وار پ حمود اس خدا دربار چھ ٹھیک پ ہے دوے خرج کران دوائی کر رہے جم کر رہا ہے بہت سے دوائی کر رہا ہے شیٹی بات دیسا موٹ تھا دیسا موٹ تھا یا سچاما بیوار ہے شکر شکوش پور شکر شاری وار شکر خدا ہمان دی تالا اس کن کڑان دو دو پانا ہے تو بھائی ہاں واش لیو مت ہاں ہے کیا منائی ہے کیا منائی ہے تاون سا چپیو مت تاون چپیو مت آن سا ہاں میں اسی پتا آئی پی مگو یہ اسم نے پتا ایز پی بہرحال آتو اس پیون پیو اس میں کوئی کیا کر سکتا ہے وائی گناہ پانی تے آمال باد ہے ژے کت منی نسا گئی پنس پانس شامت انی ہے یہ سا چھ بدل تاون بدل تاون آسا چھنا یہ کون تا میں یار تا تاونس کتا قسم چھ تاون چھ مختلف قسم مگر یہ چھ بدل تاون یہ قومی سڑک چھنا اچھا ہے اتہ سا گمس ترک ڈول بہ نہ پر گمس ترک تا ہائے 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 ترک گمس ڈول چھ کم ہن یہ مے کوسا منی مے سون اخبار مے صبح اخبار اتی پر یہ مے گئی اتی لاس کھنچ مے گئی اتی لاس کھنچ بوچھا بہ نہ پر برو پر کیا منے بوچھا زنان مر کے سب بچو بچو زنان مر ہائے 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 بولا اکل اکل نہ ہائے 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 یم تراس کر چھپ یم کام ہے نہ پائے اسی یم زہر بادش نہ پائے اسی تس مزا ہتے زنگ سنا یا چھ اخبار رودمت پھرت یما کے بیچار چھتس یمن چا گاڑین جائے گڑفی ون نیچن گاڑین کرنج لی سم سیٹ سوچت چھ برا تات مز نفرس او سوری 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 غلطی کر ہنگ تما گئے سی فتن ہات یوا یا مپی مپی اسا کار دنیا چ کتھا عام اتائی چھ بگے سگے کر کتھا لولچ محبت کر کتھا وان دلیل دربار یا کیا سا منے دلیل تے دربار ہے ہے چ بوست خبر کیا یا دپان اسا گائے زاو گور گائے زاو گور اوے تلائی وسل اس مت اس کرا
مجھے گھا رائے بنکر والے ما بھائی وسل کر دم اچھا دپان اصلس آو کھور اصلس آو کھور ٹکرتا چھپ دپان سوچوری مز دراو کٹ سوچوری مز دراو کٹ ہنسا اے کر چھپ کر چھپ چے باتک تک پھوٹو کو وین پرون پھرن تے دتی ہی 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 کار کریم پریشان بے چھ پائی بے کیا دپان کیا تے چھ نہ پائی پتا یار بما چھ چھن پر وانے پنگل پھیرا بچس خان دینی اس ما لگو ات باکے دروازہ وتھو بیس دروازہ گتھو اکے وان نیرو بیس وان ساتھو اس چھ پنی گری سوزمت خدا سٹھا شکر خدا اس وہ اس چھ تکبر کبر کران کی تو میں اسا بی دپان ہاک بد مز درائی ٹرک سکے لوڈ کرت ہاک بد مز ٹرک سوے ما گئی ڈول سوے ما گئی ڈول اے تلا کر چھپ کرتا تو دومٹ تھا اچھا بی دپان جنگلن کاسن مس سڑکن وائن دان ڈال پروا ہا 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 کی کیا چھ آز آمس عقل یہ تن پٹھ آسا کورمت اس تہ آسا ترقی کرمت وسا ڈال پروان اس کت لگان ڈال کنی نہ اس کیا بتک چھ پوزوت کھول ہت گژھو ڈال سا بے شک بے شک بے شک اگر کنال پنچا نیرن یا کنال ہاتھ نیری سی تہ بجا بتہ بجا ینس مس کینس تہ بانی پورا مے تہ بانی پورا سڑکن وائن دہان اتی مکائی وگنا تیت کھک مکائی وٹ بت کھم مکائی تیت کھک مکائی وٹ ہوتی کھی مکائی وٹ جنگلن کاسن یم کول کس تان چھ سیتی بناوک دار دروازہ بت بناو دار دروازہ یہ تہ بنائی دار دروازہ پتہ پھٹ ہاتھ ہر سہ کنو سرود دوبئی عقل آئی نم تن پہ مے تہ پائے ہے دوبئی سا بیچے پائے بے کیا دپان بے کیا ونا ونسا ونسا دپ تو ونسا تے یار چھک لگا ہن یار تے بلا کھو دپان سا یلی مج کاکس مول چھنا موت موت خدا کرنس گری کی رحمت آمین آمین دپان یلی تمس مول چھ موت موت یعنی کی چے یلی مول چھ موت موت چھ چھک پلس ترمت بای اتسا بج می شید تا دیڑ تا ہا اے کنو بیو کو پت بیو کو پھر یا بولے ہا دولا تا جگ می لایا پیا دب دولا تا جو ویس خدا پانی کس پہ چھ لایا بہ گک ونان یہ سا نبر کن دپان نبر کن دپان اس کت مطلب بیچ پہ بی دپان کیا ونان دپان سا اس ٹھے یہ رنگ روغن چھ نا کورمت یت مکانس دپان یہ چھ ہوپ یوپ کورمت دوس نسک مے دار کی لگومت بن کرا بہ برداشت بیا کر یار بہ نہ گرک ونان اگر بہ گرک ونان تیل چیر تم ہوٹ بہ ونان دپان ہے دپان ہسا بی دپان اس یہ فرج چھ ٹی وی چھ سکوٹر چھ دپان یہ ٹھیک زنان تور اونمت داچس سیا بات و دشمن میں میون نہ چھ خوش کنس یہ کت نا از نا اکلی رو کم ٹھے میں یار چھ لکچار تل بہ رس پہ کتھا ون تو بی بوزت کی رت بوزت سا پیوم بیسا دپان دپان چھک سودک تہ رٹان ہمارے چینل کو سبسکرائب کریں بیل آئیکن پہ بھی کلک کریں تاکہ آپ روزانہ اچھی اچھی ویڈیوز دیکھیں اور ویڈیو کو لائک کر کے بتائیں کہ آپ ہمارے چینل کو پسند کرتے ہیں